صباح الخير. Good morning. Good morning. يا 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 وش ذا الحر، وش ذا الحر، روح اطلع. صباح الخير يا شباب. متوجهين الحين وين؟ الى لا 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 دبي. عطني تقرير، انت ترى من جينا ما اعطيناها تقرير، واعطيناها تقول بعدين لازم نوقف، لازم ورانا خلفية. خلفية شو خلفية؟ يعني ورانا شيء، احنا ما ورانا خلفية، خلفية. يعني لازم يصير وراه خلفية جداريه مثلا حق التصوير. ايه التصوير ما يصعب المغدب يسوي زي عندك انت. شوف لا شغلك نظيف. صباح الخير ابو عبد الرحمن، طمنا عليك يا عمري، عسى امورك زينة. اللي مو امس ما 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 اقصر الشر، اقصر الشر وخلني. لا بس انا اقول يعني ان امس امورك طيبة. انا اقول لك اقصر الشر، ما لك اي علاقة في صحتي. بس اقول لك شغله، اقول لك شغله، ما تعرف البارح قد كنت اعاني بسبب يعني سوء نية بعض الناس فيك. سوء نية بعض الناس فيني؟ اقول لك دخلت السرير وتقلب وتقلب يمين وتقلب يسار، ابي يجيني النوم لكن شنو؟ لكن بالي مشغول. ترى هدي انا وش اللي خلاه يكثر عشان يصير في كثر ايه؟ خش على اللي بعده على طول. اكسر الشر. القهوة. ايوه يكثر القهوة على طول، بلاش الوقفة دي، بلاش الوقفة. انت اهم شيء الا هذا. اموري طيب، الله يرحم والديك وبعد عني. الله يسلمك، الله يسلمك. متوجهين الحين الى ان شاء الله دبي. تدرون يا جماعة الخير انه انا من احب الديار الى قلبي دبي، احب دبي يا جماعة. والله دبي حلوة، بس في الشتاء احلى بعد. باركت حق خويك ابو سعاد. اي بارك بارك باركت. وانت باركت حق ابو سعاد؟ باركت له؟ ولا يمكن انت بعد يعني ما كنت في يعني في الصورة، لان ابو سعد هو ملك، الله يبارك له. يدري يا ابوي انا بارك له، دورت عليه امس. اي بس يستاهل، يستاهل ابو سعد، يستاهل. والله يعينك يا ام سعد، الله يعينك على الاكل الناش. والله اكله ما يمر من هنا. إيه. مو عشان كذا اقول له الله يعينه، الله يعينك يا ام سعد على ذا الاكل. اكل اذا مر في الحلق بتسمعين صوت. شنو صوت ابو العيم؟ من كثر ما هو ناشف. انا لو يعني لو منك ابطل الموضوع من الحين. لا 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 لا، ما انا شغل. ايش فيك انت يا اخوي؟ كل يوم لك قصة، كل يوم بتخرب بيت واحد، ايش فيك يا ابوي؟ انا اقول يعني، انا اقول يعني، لا اقول ما قلت هو بسم الله الحين هو الرجال، عشان بس احطها في الصورة يعني، احطها ما تحطهاش ولا حاجة. لا لا لا، وصل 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 ان شاء الله. يوم بتشوفه مطقوق، يوم وعينه وارمه، ترى ذاك ما يمزح. وابشر بها. لا الله يبارك له ابو سعد، خفت الحين. الله يبارك له ان شاء الله ومبسوط له، لكن الله يعين المسكين. سم ما لك اي علاقة. سم هذه بعد ما نسبت هذا المفروض شنو 3 شهور مفتوح الحين. تتلكك يا ايش دخل الدين؟ ترى هو اللي بيتزوج، ايش دخلك انت؟ يعني عشان هذا لا يعني هو سعيد يعني على اساس انه ما له علاقة. اي ما له علاقة. الله يعينك يا ام سعد. الله يعينك في شيء واحد. وشو؟ يلا يلا يمكن يلا يلا لا تفهم لها. ها؟ يلا يلا يا رجال احنا عايشين معاك ومشينا مو مع هذا يتنمر على هذاك. وي انا احسن. العور على العميان باشا. هو ذاك العور وهذا العميان، هذا العميان. الحمد لله على السلامة، الحمد لله على السلامة. تفضل تفضل. ما يحب ذين لو تشيل هذه لان بندخل مكان. لا لا هو لازم اخش فيه. شو شو ندخل مكان محترم ومحترم، حتى الطقيم محترمه. تفضل. انت تعرف يا وليد انا جايبك اليوم وين؟ وين؟ جايبك شركة تقدر قيمتها 30 مليار دولار. يا لهوي، مليار دولار. دولار يعني بما يعادل بعملتنا ما يغارب فوق 100 مليار. يا لهوي عليا وعلى اللي جابوني. وإذا ضربناها بالعملة المصرية بما يقارب تريليون. ويطلع تريليون، هو في حاجة اسمها تريليون يا ولاد؟ أنا آخري مليار يابا، تريليون ده يطلع إيه؟ جد والله يا جماعة الخير، احنا جايين اليوم شركة من أكبر السلام عليكم. يلا حيا. من أكبر الشركات العملاقة ما شاء الله في العالم. ما شاء الله ما شاء الله. طبعا احنا جايين المصنع، المكان اللي اول شيء ايه اقول انا هذا. How are you؟ سلام. ما شاء الله. اهلا وسهلا. هذا المصمم حميد، هذا انا من اول كنت ادورك. كنت اقول انا ابي العطر، عطر you have this انه عطري عطري by from my from perfume. عوجت لساننا. العطر parfum. اي انا ابي انت صمم. انت صمم؟ لا الانجليزي لابس في حيط. He say he want to do one perfume for him. Yeah, inshallah. He want to yes work about his perfume with you. Okay, okay. You Okay. have already a perfume? No, he want to do. You want to? اي ابي يطلع على يدك اللي صمم. انا اقول له من معجبين عطر ديمارلي. Ah, yes. Fans. You like Altair? Yeah fans عطر ديمارلي انا افضل عطر، ما انا ما استخدم غيره. قل حق دوي ولا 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 Signature Rose ولا شيء ولا. هو مسويه، هو مسويه، هو اللي مسويه. لازم جامله، لازم جامله. بس تحمست زيادة. انت قاعد تغلط على اللي سواه هو. يقول لك ابشر بسوي لك احسن من الثاير. عطري طبعا اليوم صممها انت. هذا المصمم حميد يا جماعة الخير، هذا يعني روحوا ابحثوا عنه، ابحثوا عن هذا المصمم. تخيل هذا يسوي لي عطري. قال لك اسوي لك احسن من الثاير، فانت يا حظك والف مبروك مقدما. Sure Sure, very Sure. Thank you thank you. انت انت عشان لا يهون لا يشوف الطاقية. عشان تقولوا انه ما شاء الله. بعدين ال sample رح يمرق على ثاني lab، اذا بدكم فينا نمرق على ثاني شباك. وين المكان؟ زحمة شوي هنا ما شاء الله. 40% الباقي من من الفورمولا تبع العطار رح يزنوها هون كل ال assistants manually. يعني النكهة العطريه عشان توصل لك ترى في مختبرات وفي كانك في مستشفى. هي مستشفى والله جد، يعني في دنيا وفي شغل عشان يوصلك ما شاء الله العطر. يعني مو بدعوة عشوائية وواحد يخلط في البيت بعدين عب العطر ويجي لك، لا. في المختبر فيه أكثر من 2000 مكون للعطور اللي هي البذرة الأساسية لصناعة العطر. الله ما شاء الله. هون عندنا كل المواد اللي بيقدروا يستعملوها العطارين لا يعملوا العطور. حرص العطار إنه بعد ما يطلع من الجهاز، شفنا حميد الآن ينزل ويشيك بنفسه. ايوه هذه كلها اشياء يستخدمونها العطار، يعني يحط شوي من هنا وشوي من هنا وشوي من هنا وشوي من هنا عشان يكون الريحة. العطر يكون فيه اكثر من 100 مكون. العطر الواحد. العطر الواحد. العطر الواحد فيه اكثر من 100 مكون، وهذا شغل العطار يعرف قد ايه لازم يحط من كل مكون، في مكونات لازم يحط كثير منه. يعني اكثر من هذا النوع يكثر منه وهذا النوع يقلل منه، شغل مختبرات. شوفوا ما شاء الله شغل مختبرات، يعني ناس يشتغلون ودنيا وكذا عشان يطلعون لك ازازة ريحه. هذه ازازة العطر. النجاح اللي وصلت له الدخول الاماراتية مو من عبث، شغل شاركنا افضل الشركات في العالم عشان نقدم لك عطرك. مو الواحد اللي بيستمر ويكبر لازم يشتغل على شغلتين، يقدم منتج يشكرون الناس عليه ويقدم سعر يصير في متناول. شوفوا هذه الاشياء هذه كلها، كل علبة من هنا هذه فيها خلطه عطر، خلينا نقول Signature Rose مثلا. هذا سماه مثل الصندوق الاسود حق العطور. حلو. كل العطور في العالم اللي اشتغلوها كل عطر إيه؟ هذا الخلطة الخاصة فيه. هذا الخلطات، هذه الخلطة اللي تجي كذا، خلطه في كل علبة خلطه. ليش يحطونها هنا؟ على سبة مثلا اذا يبون يطابقون بين عينه راحت وعينه جت، دائما عندهم reference، يعني مخزن كذا، عندهم شيء عندهم يحتفظين فيه، لا قدر الله شنو ما يصير عندهم مرجعية. وهذه على فكرة كلها عينات فقط، اما التصنيع مو هنا، مصنعهم في جنيف. هنا في جنيف في فرنسا. وهذا شيء انت حتتكلم في شركة قيمتها 120 مليار. ما شاء الله. 100 وكم يا وليد؟ 120 مليار. لا ما شاء الله. طبعا هم يصنعون كل شيء، يصنعون كل شيء. تخيلوا هنا مثلا يصنعون الصابون، تخيلوا هذه الاشياء، اللوكس ما اللوكس وهذه الاشياء كلها هذه يصنعونها. شوف هنا، هنا يسوون اختبارات، يطهر يتروشون او شيء، يعني زي المختبر هذا، زي المختبر. بس انت لو تلاحظ كنا في مرحلة عينات، بعدين ال report، بعدين الان هنا، ثم تطلع العينة من هنا تروح للمرحلة اللي هي للعطار. ترى مثلا عم بتحضر هذه. ايش اللي قاعد تسويه الحين؟ عينه من عطر، عينه من عطر عشان تطلع للعطار يقيمها بعدين. ما شاء الله. يشوف هذه هي نفس الريحة اللي هو كأن المطبخ اللي يحضر العينة، اللي يقارن العطار تجوز له ما تجوز له قبل لا يرسل. والله طلعت العطور سالفة. انا نفكر واحد يقعد مروق ويحط شوي هنا وشوي هنا وشوي هنا ويقول يلا بيع يا اخوان. لا الجودة ما تجي عبث. ما شاء الله ما شاء الله. ما حبيت اصور الشيء هذا من اول سنة. احنا بعد 6 سنوات شراكة مع بريان، نقول لكم ترى كل السنوات الماضية احنا نعتني فيكم، بس ما نقول. اليوم بنخليك ما شاء الله. ما شاء الله ما شاء الله تبارك الله. ما شاء هذا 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 اللي هو هذا الثاير. ايوه ابيك تشوف شغله، شوف عطورنا دخول الاماراتية عندي في المكتب. ما شاء الله تبارك الله ما شاء الله. This لازم يعني same هذا لازم قل لها بعطر. الحين بنجتمع معاه، بنجتمع معاه نرسم بعض الخطوط اللي باذن الله باذن الله باذن الله يطلع عطر، عطر خاص فيني مع دخول الاماراتية بلمسات هذا المصمم العالمي. انا هو وعدك، وهذا صراحة يعني شيء كبير، وانا اوعدك ان عطرك راح يكون حديث العالم. ما شاء الله يعني باذن الله. Very good. يلا خلينا نشوف. اجلس استريح استريح. استخدامه اليومي، انت ايش تستخدم اليومي؟ Which perfume you like? Which perfume you like? Most you like? Okay, Altair. ها؟ Altair. الثاير؟ الثاير. الله الله. هذا والله ما شاء الله ما شاء الله. Good. This I'm big fans. لازم بإذن الله هذا نسوي العطر، نسوي عطر بيكون بإذن الله بلمسات هذا المصمم العالمي. These are fragrances gourmand, eatable. اي اي We say gourmand. اي Like vanilla. شنو قالوا؟